አመዳግም ምጽአቱ እያስተሐፍረና አብዳግማይ ምጽአቱ አይሕፍረና ከምት ቤተ ክርስቲያንና ቅዱስ መጽሐፍናን ዝምህረና ቀዳማይ ምጽአት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብትሕትና ይነሩ እንታይ ዓይነት ትዕግስት እዩ ቀርኒ ኸለዎ ዘይዋጋእ በጊዕ እንታይ ዓይነት ትዕግስት እዩ እቲ ኣብ ቅድሚ ዘባጭውሉ ስቕ ዝብል እናበለ ብዛዕባ ዝትሕትና እዚ ይምህረና እንታይ ዝበለ ትሕትና እዩ ንሱ ንሕማምና ጾሮ ንሱ ንሕማምና ተቐበሎ በዚ ድማ ሕማምና ወሲዱ ህይወት ሂብና እዚ ኣብ ቀዳማይ ምጽአት ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተገብረልና እዩ እቲ ቀዳማይ ንኸድሕነና ከም ዝነበረ እቲ ካልኣይ ዳግማይ ምጽአቱ ግን ኩሉ ፍጻሜ መታን ክረክብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽ እዩ ዳግማይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽ እዩ መድኃኒ ዓለም ክርስቶስ ክመጽ እዩ ክንብል እንከለና ምእመናን ግን ንኽንፈርሕ ኣይኮነን እዚ ቃል እዚ ዝዝረብ ካብቲ ቁኑዕ እቲ ዘይቁኑዕ በዚሕሉ ዘሎ ግዜ እዩ እቲ ቁኑዕ ብምኽንያት ሓጢኣትና ዝሓቲሉሉ ዘሎ እቲ ዘይቁኑዕ ግን ኣዝዩ ምልክት ኮይኑ እንሪእሉ ዘለና ግዜ እዩ ሎሚ ዕለት ዕለት ከይቀሰና ዕለት ዕለት እንዳተሸገርና ዕለት ዕለት ብዛዕባ ኩነታት ዓለም እናተጨነቕና እንሕልፎ ዘለና ውግእን ወረውግእን ኣብ ዝበዛሐሉ ዘመን ኣብቲ ናይ መጨረሻ ምልክት ተባሂሉ ዘሎ በፂሕና ኣለና ግን በዚ ኣይትሰንብዱ ምልክት እዩ ምኽንያቱ እቲ ኣብ ኣምላኽ ዘሎ እቲ ኣብ ቅንዕቲ መንገዲ ዘሎ እቲ ንፈጣሪኡ ዝሓዘ ዝኾነ ነገር የለን ምኽንያቱ ዕቕብኡ ድሕነቱ ፈጣሪኡ ስለ ዝኾነ ቶም ኣብ ሃይማኖት ዘይጸናዕና ዘለና ንኽንጸንዕ ዝወሃበና ዘሎ ትምህርቲ እዩ ንኽንፈርሕ ኣይኮነን ምኽንያቱ ኣብ ዳግማይ ምጽአት እንታይ ኢልና ጻድቃን ክሕጎስ እዮም ክርስቶስ ኣምላኽና ኣብ ዳግማይ ምጽአቱ ኣይሕፍረና ዳግማይ ክመጽእ እንከሎ ምስቶም ቅዱሳኑ ምስቶም ኣብ በረኸት ዝሳተፉ ክጽምብረና ናቱ ቅዱስ ፈቓድ ይኹነልና ሕራይሺ ኩልና ገጽናን መላእ ሰብነትናን በትምህርተ መስቀልና ማዕትብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ብምሕረቱ ጠሚቱ ብኸኣለነቱን ብፈቓዱን ኣብዚ ሰዓት ኣብዚ ግዜ ዘብጽሐና ኩሉ ዝኽእል እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ኣምልኮን ውዳሴን ግርማን ስልጣንን ንዑ ይኹን ኣኽሊል መመኪሒትና ጀማሪት ድሕነትና መሰረት ንጽህናና ዝኾነት ኣዴና ቅድስት ድንግል ማርያም በቲ እትገብረልና ጸሎትን ኣማላድነትን ሰማያዊ ምስጋና ይብጽሐያ ኩሎም ቅዱሳን እግዚአብሔር በብማዕርጎም በብደረጃኦም እግዚአብሔር ኣምላኽና ከም ዘኽበሮም ኣባና ዝገብርዎ ጸሎትን ሓለዋን ንዕኦም ካብ ልሳንና ምስጋና ይብጽሐዮም እዋን ናይ ዓብይ ጾም ብምሕረቱ ጠሚቱ ኣብዚ ፍርቂ ናይ ዓብይ ጾም ስለ ዘብጽሐና መድኃኒ ዓለም ክርስቶስ ኣምላኽና ደጊምና ክብረን ምስጋናን ንዑ ይኹኖ እንቕርቦ ዘለና ኩሉ ኣገልግሎታት ጾምና ጸሎትና ስግደትና ምህለላና እግዚአብሔር ኣምላኽ ተቐቢሉ ኣብ ሰማይ ዘሎ ምሕረቱ ክህበና ኣብ ምድሪ ዘሎ ኩሉ ጾርናን ሽግርናን ክቕንጥጠልና ፈቓድ ይኹነልና ክቡራን ህዝቢ እግዚአብሔር ከመይ ሓዲርኩም ከመይ ኣለኹም ኣሜን እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን ኣመዳግም ምጽአቱ እያስተሐፍረና ኣብ ዳግማይ ምጽአቱ ኣይሕፍረና በዚ ሃይለ ቃል እዚ ንሎሚ ክንመሃሃርን ክንዘራረብን ኢና ኣብ ዳግማይ ምጽአቱ እግዚአብሔር ኣምላኽና ኣይሕፍረና ብናይ ቤተ ክርስቲያንና ጊዜያት ወይ ድማ ወቕትታት ምጽአት ዓለም እንዝክረሉ ጊዜያት በአጠቃላለ ክንሪኦም እንኮለና ኣብ ሰለስተ ጊዜያት ከፊልና ክንሪኦም ንኽእል ኢና
التحدى أو ورحب أقومين كخون كله اتخال أي دما كابر بعتك ساب شدشته ورح حدار زلو دبر زيت زبهاليو اتصال ساي دما ازلومي بتحنا يدلنا ناي أبي صوم حمشاي سنبت دبر زيت إنا تبهال الزوعي زوم زتقسنا يوم ثلاث يوم هلفة ألم مسعة ألم بفولي نذكرلو نمهرلو نستوعللو بزعبا مسعة ألم استنقرت مرتي بيت كريستياننا الناس زخاخرت استوعلو اتبلنا جزياتيو ويتانا يسوس كريستوس عبد دبر زيت تقمي تخلو أبوتاتنا حواريات بحتيلوم ناي داغماي مسعتك ناي مودات علم ملكت انتايو اسكن غرنا إلوم حاتتو ويتانان أملخنان مدحانينان يسوس كريستوس دما بزعبا مفراس يروساليم من بيت مقدسن بزعبا مفصم تعلم بزعبا ناي مسعت ملكت بزعبا اتناي مودات الزمن اتي بخبر ملأختو زمتصلو نفرد تعجباب زمتصلو بحفشا مستير ناي مسعاتو زمهارلو انذكرلو سنبتيو كمتي اب قداسي زتنببلنا وانجيل ماتيوس معراف 24 بزعباتي اموداتا زخون اغاطاميتات غويتانان املاخنان مدحانينان يسوس كريستوس اب دبر زيت زمهارلو انذكرلو ويدما نستوعللو علاتيو كبران مؤمنان داغماي مصات كنبلن كلنا بزعبات خالأي مصات قدم مزررابنا اتقداماي مصات ناي غويتا گن مستوعل كلينايو كمت بيت كريستياننا قدوس مصحفنا نزمهرنا قداماي مصات غويتا يسوس كريستوس بتحتنا ينيرو كابدينا قدست دنگل مريم توليدو نعنا خدحن كافت طفينا يزنبرنا نخملسلنا كافتا قدست زغونت بوتانا بسنك حتياتنا وصينا سلازنبرنا نافتا قدامي تخبرنا متان كملسنا افتا قداماي مصات غويتا يسوس كريستوس بتحتنا ينيرو اب مبلع مال تولده كل زخيل كنسو كل ገንዘቡ كنسو سماياتناتو مدروناتو كل ناتو كنسو اب مبلع مال تولده بتحتنا كله افت قداماي مصات زنبره تمرتنا يغويتا تحتنا ينيرو ايهود بسنك خفاتهم قبل عليو بزح كفع خوردن كله كله نسو بتحتنا تقبلوا كله سكيات قبل عليو خبصحن كله بتحتنا تقبلوا كصفعوون كله كغرفوون كله اخليل اشو خبر اسو خدفولون كله ام مسقل كسقلوون كله بلحت مسامر ابز تفلالي كفالات اكلات وغوون كله بتحتنا تقبلوا استوعل انت دابيلنا يا مؤمنان اذا تحتنا زي بيناي تحتنا خنقلصو نخيل بيناي قالاتنا بيناي حساباتنا خنبصحو نخيل زي غبر املاخ زي اب قداماي مصاتو زمهرنا تحتنايو قدوس يوحنس افورق نزي سقطانا غويتا يسوس كريستوس نزي تحتنا زخغلص انكلو انتاي بلنا انتاي عينت تعغستيو قرن خلو زي واغا بغيع انتاي عينت تعغستيو اتاب قدمي زباጭ ولو سق زبل انابله بزعبا ز تحتنا زي يمهرنا تاي زبل تحتنايو ممنان بحقي استوعل ابيلنا تغويتا زغبرلنا تمرتن تامراتن دحنتن مردا كدلنا ايو كل ገንዘቡ خنسو كل ناتون كلو بتحتنا نعنا نخدحنيو افتقداماي مصاتو تمالاليسو اذا تحتنا كم يزبل تحتنايو مغلص يبلون بحسابات ون كبصحاي كلنيو سغاع كندزي گنت مصاتنا غويتا قداماي ابرن دحنتنا عبو علت زتوعللنا نبي እግዚአብሔር ኢሳይያስ ወን አብ መጽሐፉ አብ ተንቢቱ አብ 53 ነዝ ምስክርና መን አመኖ አብዝ ነገር ዝኸ ኃይል ቅልጽም እግዚአብሔር ከምዘሎ ነመን ተጋህደሉ ንሱ ግና ብሰር ገበና ቆሰለ ኩላትና ከምዝ ተባራራ አባጊዕ ነበርና
نفس وكف ننا من قدو زنبل እግዚአብሔር كا أبسا خلاتنا أبو أو دغو مكرات أجابه جنا خرسو أواريدو بتحتنا تقبلو أفونا كفتن كمتينا محردي زخوب كوب جنشل كم تأبكر من مقصتا سقط بالبجع أفو أي كفتن يبلنا سلك الله እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ተመስገነን ይኹን ንኹሉ ታብልዕልዩ ዝወረደ ንኹሉ ትብልዕልዩ ዝገብርዎ ዝነበሩ ብትሕትና ተቀበሎ ናትና ሕማምና ንሱ ወሲዱ ናቱ ህይወትን በረኸትን ድማ ንሱ ይሂብና ስለዚ ብዛዕባ ቀዳማይ ምጽአት ምፍላጥና ነተኻላይ ምጽአት አዝዩ ስለዘረዳና ምእመናን ቡ ምኽንያቲና በተቀዳማይ ምጽአት ጀሚርና ደለና نسو نحمامنا تصورو نسو نحمامنا تقبلو بزدما حمامنا وسيدو هيوت هبنا ازي اب قداماي مصات ناي غويتا يسوع كريستوس تغبرلنا ايو كافت عميق دحنت كافت عميق مغبار كافتي سرت زلوو بحسابنا ون كنبصح زين خيل غبر እግዚአብሔር بحصر زبله ازي يمثل اب قداماي مصاتو نعنا نمدحان بتحتنا يزمص الله دينا بحساب منا قداماي مصاتو زخاب كونه داغماي مصات كنبلن كلنا دا كمي يو داغماي مصاتو بحقي نت داغماي تباهيل زلو نخنفلت قداماي مستوعل كلينا يو كمز تقسنا يو قداماي مصاتو زستوعل سب نداغماي مصاتو نقحي يزصبن اتبغويتا بدحنت زغبرلو زي استوعلغن نتداغم مصات ونا يقلبولوني سلازي ممصا ناي غويتا يسوع كريستوس تقدماي بتحتنا ندحنتنا خام نبره داغماي مصاتو دا كميو داغماي مصاتو غنا بخبري بالف الافات قدسان ملائكه تعجبوا بكببه سبيت بغرما ملكوت بمسغانا غويتا يسوع كريستوس كمصيب اتقداماي نخدحننا كم زنبره اتخالاي داغماي مصاتو جن كل فصامي متان كركب غويتا يسوع كريستوس كمصيو نخلو نناتو فرد متان كهبو كمصيو نخل عرفت متان كهب داغماي كمصيو كمصن كلو كم تقداماي بتحتنا زي كونه نفردي بخبر ملائكه تعجبوا كمصيو داغماي غويتا يسوع كريستوس كمصيو مدهاني عالم كريستوس كمصيو خنبلن كللا مؤمنان جن نخنفرح يكونن زقال ززرب تسفى منغسه سمايات سلازلوي نعنا تخون منغسه املاح እግዚአብሔር አምላክ ቀድመ መፍጠር ዓለም አዳሊልናሎ እዛ መንግስት እዚያ እንወርሰሉ ጊዜ አብዝ ዳግማይ ምጽአት ናይ ጎይታይ ንሁሉ ከከም ፍርዱ ዝወሃበሉ ጊዜ ስለዝኾነ እቲ ከም ፈቃድ እግዚአብሔር ዝማላለስ ዝነበረ ሓደ ድምጽ ይኽሰምዕ አቶም ናይ ቦይ ብርኻት ናባይንዑ ዝብል ድምጽ አምላካዊ ድምጽ መንግስተ ሰማያት ዘብጽሕ ድምጽ እዚ ቃል እዚ ካብ ጎይታ ምስተሰምዐ እቶም ነዚ ቃል እዚ ዝተዓደሙ እታ ቀዲማ ዝተፈጥረት መንግስተ አምላኽ ንዕኦም ክትወሃብያ ነዚኣ ዘዳለወልና ክርስቶስ አምላኽና ክብረን ምስጋና ንዑ ይኹኖ አብዛ ዓለም እዚ ዝተርፍ ህይወት ዘይኮነ ኣብ መንግስቱ ኣብ በረኸቱ አፍትናይ ዘለዓለም ሓጎስ ዘለዎ መንግስቱ ንኽንሳተፍ ነዛ ቤት እዚኣ ነዛ ስፍራ እዚኣ ነዛ መንግስት እዚኣ ዘዳለዋ ኩላትና ንኽንሳተፍ እዩ ስለዚ እዚ ዓለም እዚ እሱ መጽዩ ዕረፍትን ተዘሂብዎ ዓለም ዕረፍት ከም ዘይብሉ ኩልና እንነብረሉ ስለዘለና እነስተውዕሎ እዩ ኣብ ዓለም ዕረፍት የለን ኣብ ዓለም ዝተፈላለየ ወረደ ይብ ዘሎ ምእመናን ፍርቂ መዓልትን ተተሐጎስና ፍርቂ መዓልቲና ንግሂ ነገስታት ኣብ ልዕሊ ነገስታት ህዝቢ ኣብ ልዕሊ ህዝቢ ሃገር ኣብ ልዕሊ ሃገር እንታይ ይግበራሎ ኩልና ንሪኦ ስለዘለና ህይወትና ማእከል ዓለም ከመይ ከም ዘላን ኩልና ንጹር ስለዝኾነ ነዝግን ዕረፍት ዝህቦ ዳግማይ ምጽአት ናይ ጎይታ እዩ እዚ ዓለም እዚ መጨረሽኡ መፈጸምትኡ ንሱ ብክብሪ መጽዩ ነናቱ ዋጋ ክህቦ እዩ ስለዚ ዳግማይ ምጽአት ክንብል እንከለና ነቶም
أمجبار زي لنا نتوم زي تدالنا خفرحنا نكله نتوم قدوسان جن برختوميو مجوسوميو مخنياتو أتومنا يبوي برخات نباين عزب الدمس أنا خصومعو ليت مسمع التهريفهم يمزد صبي سلازم أمنا نحناون داق ما يمسعات كبهالن كله كنفرح انت هاي حيزة زلخو انت هاي غير زلخو بزت راي كنا كنت متوزلنا بز حساب زت راي كنا كنريو زلنا تشعو تدالي زلو برخت كنستوعلو لغن كلالنا داق ما يقويتا يسوس كرسوس هابز مسألو منقست أملاخ يعدل كم مخانو فليتنا نعو زبكع سرح كنسرح ترايو زلنا سلازي داق ما يمسعات كنبلن كلنا قدمنا افت ملكتات قدمنا افت خالق كل قويتا زمهرلو مئتاونا تسفى منقس سميات مخانو جن مرداء كدلينا اتا استدالوتني حقوس منقستي ناي برخت منقستي تعدللو جيزي شعو سلازخونه داق ما يمسعات كبهالن كلو نتا اماني حقوسيو نتا اماني ابز عرفت زي بول عالم عرفت زرخبول جيزي بصح الليلو اتي اب صدقن اب مغبارن زنبر سب حقوسيو مستوم زحقوس وخن حقوس እግዚአብሔር ይደግፈና ስለዚህ ዳግማይ ምጽአት ከነብልን ከለና ናይ ጎይታ ተስፋ መንግስተ ሰማያት ዘለወዩ ጻድቃን ዝዕረፉሉ ጻድቃን ናይ ፈጣሪኦም ሓጎስን ሽልማትን ዝረኽቡሉ እዩ መንግስተ ሰማያት ንደቂ ሰባት ስለዝተፈጥረት ንዕኦም እትወሃበሉ እዩ أونجيل يوحنس معرف 14 قصر 2 كمزي يبلنا أبيت أبوي بزح محدر الله اتي انت زي هلوس مبالكم نيره سفرا كدال ولكم اخيد الله كيد سفرا مساد لكم ابتا انزل لخو نسخاتكم وناوم انت خدكونس تمليس خمصيمو ناباي كوسدكم ايه سلك الله تو እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን أبي يوحنس وانجيل معرف 14 قصر 2 كم زتنغرنا أبيت أبوي بزح محدر الله أبيت أبوي نسخم تشلملو بزح نجر الله أنا خيد الله داق ما يقول لعهم كوسد كمسي داق ما يمساتنا يقول تادم مازيو نتوم أفقادو زتصنحو نتوم بقدسنا زتصنحو نابو نابيتو نام منقسو حزوهم نخخيد زمتصوم ممصايو سلازي إذا مصات زي نصادقان انتايو حغوسيو تسفى منقسة سمايات زرخبوليو نصادقان زخاب كونه داغماي مصات كنبلن كلنا توم نفرح جن امنتاي كم زلنا ننفسنا خنستوعللا ننفسنا بيالله خنبلا يغبانا إذا زاهيزي إذا تمرت زخسمعن كله زفرح سب زي تدالوي سلازي نمدلاونا خنصعري يغبانا مچم داغماي مصات كنبلن كلنا بتحغوس كنريون كلنا خمس خنገልጾ ጸናحناዩ ابز ግን ክልተ ነገራት ከም ዘሎ ኸአ መጽሐፍ ቅዱስና ይነግረናዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መድኃኔ ዓለም ክርስቶስ እግዚአብሔር አምላኽና ክመጽን ከሎ ክልተ ነገር ይዘሎ ጻድቃን አቦታ ሓጎስ ክቅመጥን ከሎ ሃጣን ግን አፍትናይ ዘለዓለም ስቅያት አፍትናይ ዘለዓለም ምሕርቃ ማስናን ዘለዎ ሓንሳ ምስጓሃኻ ዘይትወጸሉ ሓንሳ ጸልማት ምስተደርበኻ ዘይትምለሰሉ ገሃነመ እሳት ዝበሃል ቦታ ክደርበዮም ጻድቃን ክሕጎስን ከለው ሓጣን ክጉህዮም ጻድቃን በበረኸትን በደስታን በእልልታን ኣብ መንግስቲ አምላኽ ክሳተፉን ከኣትውን ከለው ንዑና ባይ ንዑ መንግስተ ይውረሱ ዝብል ጥዑም አምላኻዊ ቃል ክሰምዑን ከለው ሓጣን ግን بخيات محرقا ماسنان أبزلوو كبيد زخونة جهنم أسات زبهال ጸልማት سفرا ناو خدر بيوم سلازي ጻድቃን ዝሳተፉ ኻብ ኮኑ جهنم أسات دما نحط أنت تحيزا خابها اللوت نحنا سفرانا بيكخون هيوت ناي ጻድቃን أم منقسة سميات كم زبتصح منقسة أملاخ نعنا متان كتكون داق ما يقويتا إيسوس كريستوس كمتسين كله إتا أب دبر زيت زمهارو قويتا إيسوس كريستوس أستوعلنا خنسومعو يقبعنا نو انت دا أستوعلنا يو نتا أب دبر زيت ملكتات مصاتيلو زمهارنا بردئتن بمستوعلن انت دا أتمهيرنا يو منقسة أملاخ نعنا يا قويتا إيسوس كريستوس
بزعبا مصاتو كزارب كلو جن انتهي يلون تدايلنا اب وانجيل ماتيوس معرف 24 تدا تملكيتنا وان زينبر اجزينا واستدبر زيت قربو هابيه اردايه ويبلو انت بهاتيتومو ومنت تأمراته لمصاتك كم تقدمنا استغسنايو حواريات نغويتا يسوع كريستوس بحتيلوم ملكت ممصاخا كميو مهرنا اندابولو حتتو نغرن ما ايزي كون زنتو ممصاخا معاسيو داغماي ممصاخا معاسي زخون نغرنا اندابولو حتتو ومن تتامراته لمصاتك ملكت خنتايو واوسا اغزي يسوع ويبلومو اوقو اياسوتكمو ጎይታ ከጋጊኹም አስተውዕሉ ኢሉ መለሰሎ ብዛዕባ ዳግም ምጽአት ካን ታዩ ምልክቱን ታዩ ማዓሲ ክኸውን ኢሎም ሐዋርያት አብዛሐተትሉ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ትምርቱ ከጀመርን ኮሎ እንታይ ኢሉ ዋውሳ እግዚ ኢየሱስ ወይቤሎሙ ኦቁ ኢያሱትኩሙ ከጋጊኹም አስተውዕሉ እንዳበለይ ትምርቱ ጀሚሩ مخنياتو اتوم زقاقيو اتوم نعلم بمخنيات صلاة سنيات وفيروم زلو بفلوي مساعد قويتها بزغربالو جيزي زيادة خمز عبي متان كردانا كيقاقيكم تتنقعو رئيسكم حلو سبنتكم حلو النابليو ابدبر زيت استمهارت مرتي قويتها يسوس كريستوس جمرو اسم بوزهاني متصمو بسمي انزيبلو انا وقوتو كريستوس وزحت بسبي كموتيوم انا كريستوس اندابلون كموتيوم ملكت ناي مصاتي ملكت داغماي ناي مصاتي إلو ابز مهارو اب دبر زيت وزحت بسمي كموتيوم انا كريستوس اندابلو كموتيوم مؤمنان بصحنا يلنا دينا زغيزه اذا ملكت زنريو لنا دينا بيبوتو انا كريستوس انا تتسقيل زدحنكم أنا إندابولو بببوتو إن ببهجرون كنديم زتن سؤال زلوا لومي بسم كريستوس إندامس أزت أوتو زلوا خنديوم إزت رايزي كونه أنا بحلم ترائني أنا بحلم ملأخت تنجرني أنا يفوسي أنا ملأخت بوتات علن إندابل سب زدانا جرلو زلوا جيزي لومي كابت قنوع اتزي قنوع بزحلو زلوا جيزي اتقنوع بمغنيات حاتياتنا زحتي للو بزلو اتزي قنوع جن أزيو ملكت كوينو انرئلو زلنا جيزي وياسهتوامو لبوزهان أنا كريستوس يندابولو نبوزحات كسحتو يوم بشم كريستوس ات كريستوس زبل سم كونسيو ت إيسوس زبل سم كونسيو نسون دا تغسو كاب هايمانوتوم اوصيوم እግዚአብሔር ዘይፈት ወስራሕ ዘስርሕዎም ዘለው ግዚኡ ኩልና በጽሕናዮ ንሪኦን ዘለናኒ ወአመ ሰማይከሙ ቀትረ ወድምፀ ጸባይት ኢቁ እትደንግጹ ውግእን ወረውግእን መሰማዕኹም ከይትስምብዱ ተጠንቀቁ እዙን ብዛዕባ ምልክት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ደብረ ዘይት ክምህሮም ኮለና ሐዋርያት እዩ ውግእን ወረውግእን ክትሰምዑን ከለኹም አይትሰምብዱ ተጠንቀቁ ትጊዜ ከምዝ በጽሐ ግን አስተውዕሉ እሞኸ ምእመናን እዚ ንሪኦ ዘለና ጊዜ ከመይ ዘሎ እንታይና ንሰምዕ ዘለና ሎሚ ዕለት ከይቀሰና ዕለት እንዳተሸገርና ዕለት ብዛዕባ ኩነታት ዓለም እናተጨነቕና ንሕልፎ ዘለና ውግእን ወረውግእን ኣብ ዝበዛሕሉ ዘመን ኣብቲ ናይ መጨረሻ ምልክት ተባሂሉ ዘሎ በጽሕና ኣለና ግን በዚ አይትሰንብዱ ምልክት እዩ ምክንያቱ እቲ ኣብ ኣምላኽ ዘሎ እቲ ኣብ ቅንዕቲ መንገዲ ዘሎ እቲ ንፈጣሪኡ ዝሓዘ ዝኾነ ነገር የለን ምክንያቱ ዕቁብኡ ድሕነቱ ፈጣሪኡ ስለ ዝኾነ اسمع جبري كون زنت كله إذا كله جدًا كفتامي إذا كله ملك تباهي لنا زلوا جدًا كخوني كفتامي جن أيتسام بدو
ويمص رهاب وبدبد ودلقلق وهكك بببيهرو أزيو تميت أزي خفوق من قدن هيوتن زلوو ناي سدت اوان فيرا زتفلاليه كالئ نجرات ببهاجرون بببطون كمصيو وزنتو كله قدامي هو الهمام ازي تقدماي ملكتيو آمها يتباصوكمو ويمطوكمو لمندابه ويقصفكمو ويقتلكمو ويصلؤكمو وتكون صلو انا بهاب كل سب انت سمي شعوبتي غزيتي توم ابسمي ان نبركم بتقنعت منقد تخدو سلا سمي كتصليكم سلا سمي كتقطوليكم سلا سمي كتحميكم وآمها يألو بزهان هيمانتهم شعوب بزحات هيمانتهم كلوطيهم نتا قنعتهم نتهم نتا ولد واحد تبل قنعت امنتهم شعوب بزحات كلوطيهم ويصالو ببيناتهم نحد حدوم نسهم كتصالو يوم بحق زقال زنت استوعلنا يا مؤمنان اتخلو بزوان زي انريو زلنا ملكتاتي اما اكلوا بصحنا خم زلنا انردالو غيزي أوانجيل ماتيوس معراف 24 كابت قداماي قصر جميرنا سقع فصامي انت دارينا بحقي بزعبا زملكتات زي انا تصيرو زنغرنا معرافيو وان بزها امصا واكي تسكس فقر انبزهان دحرز كله دحرز مهصاص هايمانوت دحرز بزح شجر فقري ازيا خزحت لايلنا الله فقري كتزحلن كتزحتلا فقر زبهال نسو فقر خوينو نعنا خمزه فقرنا امنن حدحدنان اب كله فقري ازيا كتزحتلا وبزهاني الله هيمانتهم وفقرهم بزحات هيمانتهم من سنه مغبارهم من كلوط يوم وزس ازلفت قستو وقتو يدهن اب ماتيوس وانجيل معراف 24 قصر 13 وزس ازلفت قستو وقتو يدهن اتن مكرا تعجسو زصمم اتي ابز مكرا زب تعجس زصنح نسو جن كدحن يلنالو سلازم مؤمنان كابزي ناي نجر دبر زيت انمهارو انتاي انت دايلنا تعجستي بتعجستي ابتا قنعت امنتنا خنهلو يغبانا بتعجستي ابتا قنعت امنتنا كنمالالس يغبانا بتعجستي افتات صنيعنا خنقمطلا زغبانا قنعت امنتنا اندا تملالسنا خنهلو يغبانا مغنياتو اتوم زعغوسو كم زدحنو تنغيرنالو اب قداماي ملخت بيتروس معراف 4 قطر 7 غناخ موداتا كل ነገር قريبيو سلازرسخم غتو نصلوتون نقحو ناي مودات عالم كل ነገር قريبي امو نقحو بحق مؤمنان ابز عينت ملكت زاب دبر زيت زتمهرنا يون تاينا خنغبر زلنا انت دايلنا كنفرح كنسنبد كنباساچو زيكونه اب امنتنا صنيعنا بسمو تامامينا كنقح يغبانا كمت እግዚአብሔር زدلنا خوينا نقحت كنكون يغبانا زينا قحنا انت داهلينا زعلت زمهرنا نقحيو وقريبي مصات غويتا اندابلنا خنفرح كنسنبد كنجاجو زيكونه اب املاخنا برتعنا اب امنتنا صنيعنا بتعجستي ازينا عبيت خوينا كنقح يغبانا مخنياتو رأسهم قطعو نصولتون نقحو يلو حواري قدوس بيتروس معيدنالو كاب حاتيات رأسنا نفسنتنا كنقتي يقبانا عالم بزتفلالي ناي صلاة سنيات وديد كاب كتتحلنا تدليو نجر نفسنا كنقتي يقبانا بكل نجر دما نقحات كنكون يقبانا إذا بدبر زيت استمهرنا يو ملكت كنقحلي توهيبنا زلو اتوما مغبار زي مصانا زلنا مغبار كهلونا نمهرلو ملكتي توما بايمانو زي صنعنا زلنا نخنصنع زوهبنا زلو تمرتي نخنفرح يكونن مغنياتو ابداغماي مصات انتايلنا صادقان كحغوسيوم اتي زصبيو زنبرو دمص املاخوم كسمعيوم كم زبلنا نزدلوات كنكون يغبانا صادقان كنبحال كنقح يغبانا زي
ናይ ደብረ ዘይት ዝተነገረና ትምህርቲ ንተግሳጽና እዩ ንማዕዳና እዩ ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ኣብ ዝሰደዶ መልእኽቲ ምዕራፍ 15 ቁጥር 4 ኩሉ ንተግሳጽናን ንምህሮናን እዩ ዝተጻሕፈ ኢልና ስለዚ እዚ ብደብረ ዘይት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመሃረና ንኽንነቅሕ ንተግሳጽና ንምድላውና ዝተዋሃበና ትምህርቲ እዩ ንኽንፈርሕ ጥራይ ኣይኮነን ናይዛ ኣብነት እተን 10 ደናግል ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ዘለዋ بتمرتن بمثالين تماهرنا زنجرنا تن 10 دناقل تن 5 لبامات ينيرن تن 5 جن عياش ينيرن تن 5 دلوات كوينن ممصانا يغويتاني صبيان يرن تن 5 جن تجيزي جينا زلو يمثلن سلازنبره مدلاونا يصاففان يرن قنديلن انكوان تحزا زيت جن اينبرن شعو غويتا زمصلو جيزي مساخله دمص تسمعه معصو تخفته اداراش تخفته اتو تمز تدالو اتو كبهالن كلو تنز تدالوا قنديلن ابرهن زيتن سلاز صنح قنديلن ابرهن كاتوان كلوا تن زيت تدالوا جن شعو زيتي كعدغا نافتن شياطو خدا تخونه جن اسن كيمصا اداراش تعصو اتن كي تدالوا ز صنح عاش تباهلن زلوا دما نتي زصبيو زنبرا نتي تداليو زنبره كريو زدليا كيرايا معصو تعصو زي مدلاو نايزن 5 عاشو تباهيل زولون تايو بناتنا نزي مثالي زي بيتكريستيان ناخد مهرنا انكلا ننغره مصات بزي مستوعال زصنحو اتوم بزي مدلاو زصنحو مثالي نايزن 5 عاشو دناغيل سلازي دلوات كوينا مغبار ሃይማኖት ሃሊና እግዚአብሔር ብዝፈትዎ መንገድ እንዳተመላለስና እንተዳ ጸኒሕና ግን ኣብዚ ንቕሓት ዝንተዳ ጸኒሕና ክርስቶስ አምላኽና ንዑና ባይ ዝብል አምላካዊ ናይ ሓጎስ ድምጹ ኸስማዓና እዩ ስለዚ ከም ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ዝበለና ንቕሑ ንኹሉ ካብ ኩሉ ሕማቕ ነገር ካብ ኩሉ ኃጢአት ዘበለ ድማ ነፍስኹም ግትኡ ኢልናሉ ስለዚ ክርስቶስ አምላኽና ኣብ ዳግማይ ምጽአቱ ኣይሕፍረና ዳግማይ ክመጽእ እንከሎ ምስቶም ቅዱሳኑ ምስቶም ኣብ በረኸት ዝሳተፉ ክጽምብረና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹነልና ንዑና ባይ ዝብል አምላኻዊ ቃል ክንሰምዕ ናይ እግዚአብሔር አምላኽ ጸጋብ ልዕሌና ይኹን ነዚ ቃል እዚ ንኽንሰምዕ ኣብ ሃይማኖት ጸኒዕና ፈቃዱ እንዳመላና ትእዛዙ እንዳሐለና ክንጸንሕ لوم زعلت ززخخرنا يمو مؤمنان كاب زعلت زي كنلبم كننكح كاب ملكتات زي كننكحن كنستوعلن بيت كريستياننا تنغرنا لامو كل نتكساصنا يمو تجسيصنا تماهيرنا كنستوعل كننكح صلوات دينا قدست دنگل مريم يفلينا كل زخيل እግዚአብሔር አምላኽና ክርስቶስ አምላኽና ኣብ ዳግማይ ምጽአቱ ኣይሕፍረና ስለቃላቱ እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይሁን ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር